البنات، انا جيت عاوتاني وجبت لكم وصفه سهلة بنينه وحلوه في نفس الوقت. اليوم غادي نديرو كيكة المانية اللي هي Mandarinenkuchen، اللي المعنى نتاعها كيكة الماندارين. مقادير بساط كيف ما كتشوفوا وما كتاخذش منا الوقت بزاف، وبنينه بنينه بزاف كيف ما عودتكم. Hi everyone, today we are going to make one German cake. Today we will do mandarin cake. It's very easy with little bit ingredient and it's very tasty. What we will need for the dough? For the dough we will need 150 gram flour. بالنسبة للعجينة شنو غادي نحتاجو؟ غادي نحتاجو 150 غرام نتاع الطحين، 50 غرام butter، 50 غرام نتاع الزبدة، 1 egg بيضة، 50 غرام sugar، 50 غرام نتاع السكر، 1 paquet فانيلا، باكية نتاع الفاني، 1 paquet baking powder، واحد الباكيه نتاع خميره الحلوى. For the pudding we will need 1 big glass milk. بالنسبة للبودينغ ال flan غادي نحتاجو كاس كبير نتاع الحليب، 1 paquet vanilla pudding، باكية نتاع ال flan de vanille، 100 غرام sugar، 100 غرام نتاع السكر، 200 غرام sour cream، غادي نحتاجو 200 غرام نتاع القشطه الطريه. We will need 200 غرام ماندارين. الاشتراك باش يوصلكم كاع الجديد. If you like my video for today, I hope you subscribe to get all my new videos.